جیہڑے لوگ اتھوں اسلام گڑھ جانے، چکسواری جانے یا ڈڈیال جانے، جیہڑے ملازم پیشہ لوگ ن یا سٹوڈنٹس وغیرہ ن یا جیہڑے ایمرجنسی نی صورت جیہڑے لوگ میرپور اچھنے ن، انہاں ساریاں کی سہولت ہوئے تے جیہڑے انہاں نا 45 تو 50 منٹ نا جیہڑا ٹائم ہوسی، او انہاں نا بچت ہوئی جاسی۔ اے برج جیہڑا ہے او جلدی کمپلیٹ ہوئے تے جیہڑا اتھوں اے ڈنکی سسٹم ہے جیہڑا اے ختم ہوئی جاوے۔ تساں کی اپر نشان نظر اچھنا پیا، اتھے تکر جاسی پانی۔ تے اے وی دسیا گیا کہ اے جیہڑا برج ہے ہن اے بنسی کنکریٹ برج۔ اس کی معصومانہ جا سوال اچھنا ہے اے گل سنی کے کہ اگر اس کی تساں کنکریٹ نال ہی کمپلیٹ کرنا سی، اس پلا کی اک پکنک سپاٹ ہی بنایا سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ ویورز، تساں تکی رہے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگ قاسم عرفان نے نال۔ تے ویورز، اج نے ولاگ وچ میں موجود ہاں، جس طرح کہ تساں ٹائٹل وی تکیا ہوسی تے بیک گراؤنڈ تکی کے وی تساں اندازہ ہوئی گیا ہوسی جناب، رٹھوعہ ہریام برج اپر، جیہڑی ساڑے میرپور نی پہچان ہے ویورز۔ تے اے تکی سکنے ہو ماشاءاللہ کتنا خوبصورت ویو ہے۔ پانی جیہڑا ہے بہت زیادہ ہے جناب، تساں کی پتہ ہی ہے کہ کتھا آیا، او تکی سکنے ہو تھوڑا جا رہی گیا تے اے ڈیم جیہڑا ہے کمپلیٹ ہوئی جاسی۔ تے ویورز، اج اتھا اچھنے نا مقصد اے سی اس آخری کنارے اپر کہ تساں کی گڈ نیوز اے دیاں کہ ساڑی جیہڑی حکومت ہے موجودہ، اس دوبارہ اے اعلان کیتا وے کہ اے جیہڑا پل ہے اس نا بہت جلدی کم سٹارٹ ہوئی جاسی انشاءاللہ۔ تے دوبارہ میں اس وجہ تو بولیا وے ویورز کہ اس تو پہلے جیہڑا فروری وچ وی اعلان ہویا سی، ساڑے جیہڑے منسٹر صاحب ہن انہاں اعلان کیتا سی کہ جی فروری چ اس نا کم سٹارٹ ہوسی، لیکن اے ہن جائی رہیا وے اکتوبر، سوری، ستمبر جائی رہیا، تے اکتوبر وچ آخنے کہ ہن دوبارہ کم سٹارٹ ہوسی۔ تے اے تکی سکنے ہو تساں کہ اے سارا جتنا وی پچھلے 18 تو 20 سالاں تو اسے طرح پیا ہویا ہے۔ اے جیہڑا گفٹ سی متاثرین منگلا ڈیم واسطے کہ انہاں دو دفعہ قربانیاں دتیاں پاکستان نی ترقی واسطے، پاکستان نی خوشحالی واسطے۔ تے اس ڈیم کی اک دفعہ وی جیہڑا وے اتھوں ہجرت کیتی، دوبارہ فیر جیہڑا وے اپنا سب کچھ گھر بار چھوڑیا تے دوبارہ جیہڑا وے اس ڈیم کی اپ ریز کیتا۔ تے اے مثال ہور کدرے وی پوری دنیا چ کدرے نہیں ملنی کہ اک ڈیم کی دو دفعہ انہاں اپ ریز کیتا ہوئے، ٹھیک ہے۔ تے ویورز، اس گفٹ نا اے حال ہویا کہ تساں تکی سکنے ہو کہ 18 تو 20 سال ہوئی گئے تے اس نے پر کتنیاں گورنمنٹاں آئیاں۔ ویورز، اس نے وچ جیہڑا اس پروجیکٹ نا جیہڑا افتتاح ہویا سی، او پیپلز پارٹی نے دور وچ ہویا سی۔ سید یوسف رضا گیلانی اس لے پاکستان نے وزیر اعظم سن، انہاں جناب اس کی بریفنگ دتی سی، اس نے اوپننگ کیتی سی۔ اس تو بعد جناب آزاد کشمیر نے اندر پیپلز پارٹی نے 5 سال پورے گزرے۔ اس تو بعد جناب فیر نون لیگ آلے آئے، جیہڑے ماہر ہن جناب فلائی اوور تے برج بنانے وچ، تساں کی پتہ کہ راتوں رات او بنائی چھوڑنے، لیکن 5 سال پورے گزرے، کوئی عدم دلچسپی نی بنا پر اس نے پر کوئی کم نہیں کیتا گیا۔ اس تو بعد فیر مڑی کے پی ٹی آئی نی گورنمنٹ آئی، انہاں نے کئی جیالے اتھا آئے ووٹ منگنے واسطے، انہاں آخیا جی اساں جناب اتھوں گڈی آپوں چلائی کے پار کھڑساں، تے مڑی کے او وی کوئی نہیں اتھا لبھا۔ اے تکی سکنے ہو تساں کہ برج جیہڑا وے کتنا پانیے نے اندر آئی گیا وے۔ اگر پانی نی جیہڑا لیول نی گل کیتی جائے نا، تے تساں کی اپر نشان نظر اچھنا پیا 1242 جیہڑا وے اس لاسٹ نشان تک ہونا ویورز، اے تکی سکنے ہو تساں اتھا تک۔ تے دوئی گل اے تساں نال میں شیئر کرنا چاہاں کہ اس نے وچ اے وی دسیا گیا کہ اے جیہڑا برج ہے ہن اے بنسی کنکریٹ برج، اس کی کمپلیٹ کیتا جاسی، نہ کہ لاسٹ ٹائم اے کیتا گیا سی کہ جی اے سٹیل برج بنسی، لیکن سٹیل برج نا تساں کی پتہ ہوئے کہ او آخنے کہ بہت زیادہ ایکسپینس اچھنا پیا، لہذا سٹیل برج جیہڑا وے او اتھوں کینسل ہوئی گیا وے، پرانا نقشہ او ختم ہوئی گیا۔ تے لہذا ہن اس کی دوبارہ توں جیہڑا وے او کنکریٹ نے نال کمپلیٹ کیتا جاسی۔ ویورز، اک معصومانہ جا سوال اچھنا وے اے گل سنی کے کہ اگر اس کی تساں کنکریٹ نال ہی کمپلیٹ کرنا سی، اگر اس کی سٹیل برج نال کمپلیٹ جیہڑا او نہیں سی کرنا، اس نے چ اگر مسئلہ سی کنکریٹ وچ، تاں ہن اے کنکریٹ نال کس طرح کمپلیٹ ہوسی؟ ویسے اے اک بہوں حیرت نی گل ہے کہ اگر کنکریٹ نال ہی ہونا سی تاں اتنے سال پہلے کری چھوڑنا چاہینا سی۔ آخر ہن کیڑا ایسا فارمولا آیا وے کہ جیہڑا اس نے نال کنکریٹ نال کمپلیٹ ہو جاسی؟ تاں بہرحال اے تاں ہن وقت اچھنے پر ہی تکساں کہ اس کی کس طرح کمپلیٹ کرنے ہن۔ اے تکی سکنے ہو تساں، اے دو جیہڑے ہن پلر، اے بنے ہوئے ہن وچ۔ اے پارلی سائیڈ ہے جیہڑی، اے تساں تکنے پے او اسلام گڑھ آلی ہے، میں میرپور آلی سائیڈ پر کھلتے آواں۔ اے تکی سکنے ہو تساں، اے میرپور آلی سائیڈ ہے ویورز۔ تے اے سامنے آلی جیڑی ہے اسلام گڑھ آلی سائیڈ ہے۔ تے فی الحال تے جیڑا ویورز اے سی کہ اس پلا کی اک پکنک سپاٹ ہی بنایا سی۔ تے پل نا جیڑا رستہ وے او وی کھلیا سی، ہن تے بند کیتا نے وقتی طور پر۔ تے پہلے اے سی کہ اتھے اندر رش پیا ہونا سی، بائیک ہی بائیک اتھے ہونے سن، گڈیاں نا باہر رش پیا ہونا سی، پاسوں اسلام گڑھ آلے بندے آئی جانے سن، ادھروں میرپور آلے۔ تے اتھے جناب اک پکنک سپاٹ ہی بنیا سی، لیکن ہے کہ ہن امید کرنے آں کہ اس نا جیڑا مقصد ہے او اللہ کرے پورا ہوئی جاوے۔ تے ہن جیڑا وے دوبارہ اے اعلان کیتا گیا وے تے اے نال اے کنفرم کیتا گیا کہ فنڈ جیڑے نے او منظور ہوئی گئے نے۔ اللہ کرے اے برج جیڑا وے او جلدی کمپلیٹ ہووے تے جیڑا اتھوں اے ڈنکی سسٹم ہے جیڑا اے ختم ہوئی جاوے، کیونکہ نارمل پانی ہونا تے فیر اتنا مسئلہ نہیں ہونا۔ آپوں وی تساں ہونے ہو، سم ٹائم بندیاں نال فیملیاں وی ہونیاں، بائیک وی ہونا وے، جلے پانی زیادہ ہونا تے فیر تے بہنے نا دل نہیں کرنا، بہت ڈر لگنا وے۔ تے امید کرنے آں کہ جسلے اے برج کمپلیٹ ہوئی گیا تے اے ڈنکی سسٹم والا سسٹم جیڑا وے اے کلوز ہوئی جاسی انشاءاللہ۔ امید کرنے آں کہ جلدی تو جلدی اس پلے اپر جیڑا وے ٹریفک سٹارٹ ہوئی جائے، تاکہ اتھے جیڑے لوک ڈیلی نے بنیاد پر سفر کرنے، جیڑے لوک اتھوں اسلام گڑھ جانے، چکسواری جانے یا ڈڈیال جانے، جیڑے ملازم پیشہ لوک ہن یا سٹوڈنٹس وغیرہ ہن یا جیڑے ایمرجنسی نی صورت جیڑے لوک میرپور اچھنے ہن، انہاں ساریاں کی سہولت ہوئے تے جیڑے انہاں نا 45 تو 50 منٹ نا جیڑا ٹائم ہوسی او انہاں نا بچت ہوئی جاسی۔ تے دوا جیڑا وے مہنگائی نے اس دور وچ انہاں نی فیول نی وی بچت ہوئی جاسی تھوڑی بہت۔ تے اس امید نال جیڑا وے اج نے ولاگ توں میں اجازت چاہساں۔ انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ تے جو وی تساں نی کوئی رائے ہوئی تے ماڑا کمنٹ باکس جیڑا وے او حاضر ہے، تساں کمنٹ کری کے بائی سکنے ہو مگی۔ تے اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے۔ اللہ حافظ۔